كارثة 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 كبيرة، كارثة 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 كبيرة، كارثة كبيرة تقصى بهذه الطريقة، كارثة كبيرة تقصى بسبب المدرب اللي ما يعرفش يقرأ المباريات، كارثة كبيرة بسبب مدرب غير مرن من الناحية التكتيكية، كارثة كبيرة تقصى بسبب مدرب ما على بالوش أنه الدفاع تاعو راهو كارثي، كارثة كبيرة تقصى لأنه مدرب ما يعرفش أنه لاعب منتهي من الناحية الدفاعية، ما يقدر يعطي لك والو، ما يقدر يعطي لك والو. كارثة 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 والله العلي العظيم. كتبوا لي كلمة دوك ووصفوا لي، كتبوا لي كلمة ووصفوا لي والصرع. ماذا يحدث؟ ماذا يحدث؟ ماذا يحدث؟ كتبوا لي كلمة ووصفوا لي والصرا، لأنه c'est pas normal تدخل بتشكيلة كيما هذيك شفناها، قلنا بالك أنا غالطين، بالك رانا غالطين، je sais pas، ما على باليش، بالك non معليش دار تشكيله. انا عم بات لي تخيلت اسبانيا تاع 2012 تاع دال بوسكي، انا قلت او اسبانيا تاع دال بوسكي، خمسة في الوسط، خمسة في الوسط بلا attaquant de pointe، falso nueve، مهاجم وهمي. بالله عليك يا فلاديمير بيتكوفيتش وش درت اليوم؟ بالله عليك وش درت؟ ما هذه الكارثة اليوم في التشكيلة؟ ما هذه الكارثة في التشكيلة يا فلاديمير يا بيتكوفيتش؟ ما هذه الكارثة؟ قرا الماتش ولا ما قراش؟ قرا المنافس اللي يلعب 4-4-2 ولا ما قراش؟ هضرنا في les émissions وقلنا جبنا الخطة تاع la Suisse، قلنا يلعبوا في زوج للقدام، يلعب مانزامبي ويلعب امبولو، يلعبوا لك deux lignes de 4 4 4 2. حذاري، لازم تعرف كيفاش تضربهم، ولازم لنا مهاجم. اليوم بن بوعلي ما كاش blessé، واش عنده؟ عنده غير قويري. احنا نهار كنا نقولوا يا بيتكوفيتش، يا بيتكوفيتش قويري زيد له attaquant، هو قويري راح نحاه، تسمى هذاك النص attaquant، نص attaquant اللي عندنا زاد حكمو نحاه، نص attaquant اللي عندنا زاد حكمو نحاه. وبعد خرجوا ناس قال لك انتم تهضروا على قويري، قويري دار وسجل وكذا، قويري في les trois matchs ما كانش، كان يلعب بعيد، واليوم زاد حكمو نحاه. داخل انت بهذه الخطة اللي دخلت بها، كيفاش دخلت بها انا ما رانيش فاهم صراحة. خطه تدخل بها اليوم 10 دقائق الاولين كاين ناس دارت في بالها بلي كانت تلعب OK، parce que دخلت بخطه حتى المنافس ما كانش يستنى فيها، حتى المنافس. وبعد المنافس لازم له وقت يخليك تحكم بالون، تلعب طب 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 طب، بصح كنت تلعب كرة عرضية درت خطورة في لقطة واحدة، ما عندكش attaquant يماركي، même تلحق les buts بهذه الخطة كان لازم يفهم. يا سبحان، دوك حنا نجيبوا اي واحد يونطريني l'équipe nationale. سبحان الله، كنا عارفين انه كي تلعب بخمسة هكا ولا ستة في الوسط، لعبنا ب4 6، 4 6 كاع دايرين في الوسط، صفر للقدام. دوك نجيكم مازا، مازا اليوم سبحان الله، شوف هذاك في البالون 1 زايد 1 من الناحية التكتيكيه يساوي 2. مازا، مازا نسقسيكم، مازا اليوم علاش ما بانش؟ اليوم مازا، مازا علاش ما كاش joueur واسمو مازا اليوم؟ la faute تاعمن؟ سبع تاعمن؟ علاش اليوم ما كاش واحد واسمو مازا؟ لماذا؟ علاه اليوم مازا ما شفناش؟ راني نسقسي فيكم، جاوبوني بالله عليكم، اليوم علاش مازا ما كاش؟ اليوم شكون اللي نحى مازا من الماتش؟ شكون المتسبب في المستوى تاع مازا؟ شكون اللي خلى مازا يلعب بعيد؟ شكون اللي خلى مازا هكذاك تائه؟ داروا مازا، مازا مخدوم باش هو يدير اللعب. اليوم مازا حكمو خباه، خباه مازا، خباه، ما كاش، ما كاش اليوم. كارثة تكتيكية خلات مازا ما كاش. مازا اليوم كارثة تكتيكية، اليوم تلعب بلا سبحان، انا ما نلعبوش 4-3-3 كلاسيك تاعنا، واحد طيارة ملهيه، الاخر طيارة ملهيه، bon ماشي طيارة تاع ال retour، طيارة طيارة معناتها يجري، واحد ملهيه واحد ملهيه. قويري هذا واش عندنا؟ معليش تحكم قويري ديرو، تحكم قويري ديرو، تجينيهم لعبوا انا دوك à chaque fois نهضروا الاردن لعبوا à l'aise، كي لعبوا بخمسة لعبوا à l'aise، les trois défenseurs تاع ال centre تاعهم لعبوا à l'aise. نفس الخطا يتكرر. نفس الخطا يتكرر في كل مباراه. حبينا نسكتوا دوكا، ما نهضروش، ما ننتقدوش، نسكتوا. راه مليح المنتخب. هل المنتخب راه مليح؟ بالله عليكم، وش هذه الخطة التكتيكيه اللي دخل بها مع منتخب عنده deux lignes de quatre، 4-4-2، يستناك. اليوم كي دخلت له انت تخلع فيك، تخلعوا la Suisse، خلاك تدور بالون، خلاك درت له الفرصة واحده، عوار ضربها كرازاها parce que ماشي attaquant. زاد جات الفرصة ال deuxième، قريب تخبطوا عوار ومازا. شوف les joueurs ولاو يتخبطوا. كاين واحد l'action باش الا شفتوها، شفتوا ماندي زروقي كي تخبط مع بن طالب، تخبطوا les joueurs ماهمش فاهمين. دار surnombre في الوسط بلا attaque، راك عندك déséquilibre في التشكيلة تاعك. كي يطلع بالغالي وبعد واسمو زروقي هو اللي يروح arrière droit، هو اللي يجبد منا. كي يطلع ايت نوري، الاخر اللي يجبد منا، وبعد درت déséquilibre، كاين vide. ماشي موالفين يلعبوا هكا، ماشي موالفين يلعبوا بهذه الخطه. وزيد شحال قلنا، شحال كنا نهضروا ونقولوا انه عندك خلل في الدفاع. دوك سوا الخلل في الدفاع، انت مدرب واحد عاقل في راسه، واحد عاقل sicuramente. دوك انا نهضر معاه باش لا يفهم. sicuramente عندك خلل في الدفاع. الخلل في الدفاع انت كيفاش تحسنه؟ الخلل في الدفاع كيفاش تصحو؟ سواء تبدل المدافع، سواء تبدل الخطة تكتيكيه. ما بدل المدافع، ما بدل الخطه، وراح trois défense. شحال وحنا نهضروا، شحال من واحد برا الناس في القهاوي ولاو يقولوا 3-5-2 لازم، لانه عندك خلل في الدفاع. برا الناس في القهاوي ولاو يقولوا انه ماندي خلاص الصلاحية تاعو. شحال وهضرت انا في البرنامج في الشروق، كنت نقول انه مستحيل مانزامبي في عمره 20 سنة تحط له un défenseur كيما ماندي يبان باللي ما راهوش يجري معاه. سبحان الله، سبحان الله، صرا واش كنا نهضروا. ماشي parce que حنا نعرفوا بالون بزاف، لا لا، حنا نعرفوا بالون قيسنا، ما راناش تقنيين، ما راناش محللين فيديو، لا، نعرفوا ballon normal. ما صراش هادشي parce que حنا علماء في البالون، لا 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 لا، ماناش علماء في البالون. نعرفوا لانه la logique تقول هاك، واللي ما يخممش بهذه الطريقة ويكرر الاخطاء تاعو، يكرر الاخطاء تاعو، انا ما نعرف واش نسميه. المسؤولية الاولى في هذه الهزيمه، تقول لي الدفاع، تقول لي ماندي، تقول لي ما نعرف، تقدر تحصلها في اي لاعب. المدرب هو الاول اللي يتحمل مسؤولية الهزيمه. فلاديمير بيتكوفيتش كي داخل بهذه الخطة اللي انا ما نعرف واش نسميها، تعيشوا من فضلكم، من فضلكم سميوا لي الخطة اللي دخل بها، من فضلكم سميوا لي الخطة اللي دخل بها. واسمها، واسمها الخطة هذه، واسمها؟ l'encombrement تاع les joueurs كاع في الوسط هكذاك، وفي la surface de réparation ما كان حتى واحد، ما كاين حتى واحد يجيني اكانجي، ما كاين حتى واحد يجيني les joueurs في la défense تاع la Suisse. كارثه، كارثة الخطة تاع اليوم اللي بدا بها المباراه، كارثه، كارثة والله. احنا شفنا، قلنا بالك ربما عنده افكار اخرى، ربما بانت هكذاك، لكن ادوار اخرى. ما تقدرش تلعب ب un joueur ماشي ailier تلعب به ailier. ما تقدرش تلعب بواحد كيما محرز اللي يحب يدخل للوسط، ومن بعد لازم على بلغالي هو اللي يطلع يدير la différence ويخلي vide موراه، vide vide. نجيكم البيت تاع مانزامبي. البيت تاع مانزامبي الاول اللي دار غلطه، الاول اللي دار غلطه هو نبيل بن طالب. بن طالب كان معاه مانزامبي، كان مولي معاه، شفتوه كان مولي معاه، ومن بعد هذيك غير جبد فارغاس. بن طالب واش راح دار؟ قال كاين نروحوا له زوج، راح نسى بلي مانزامبي وموراه، نسى بلي مانزامبي وموراه. مانزامبي طبطب حكمها، شكون معاه؟ معاه ماندي. اسهل مهمة لمانزامبي منذ ما نعرف علاش، يا سبحان الله، بهذه الطريقة نتلقاو هدف. تقول لي ربما كنا ملاح في 10 دقائق، كنا ندور، كنا ملاح، les passes تك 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 تك، وما كانوا يعسوا فيك، كانوا يشوفوا جس نبض يعيطوا لها. الربع ساعة الاولى جس نبض، حب يفهم كيفاش تلعب وحب يفهم الفراغات انت وين راح تخليها. صبروا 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 صبروا، كريت لهم vide في الوسط، ضربوك، ضربوك في نقطة ضعفك، ضربوك في نقطة ضعفك اللي حياتنا كامل نهضروا عليها. انا مازال ما سمعتش بمدرب يعرف النقاط الضعف تاع المنتخب تاعو ما يبدلهاش. انا jamais سمعت بمدرب على بالو بلي عيسى ماندي خلاص، عيسى ماندي c'est bon، c'est bon. علاش جبنا شرقي؟ علاش جبنا بالعيد؟ علاش جبنا عباده؟ علاش جبنا هاد les joueurs؟ علاش جبنا هاد les joueurs؟ علاش جبناهم؟ علاش جبنا تيطراوي مسكين؟ علاش جبناه تيطراوي؟ لا يصلح التيطراوي، لا يصلح لكرة القدم. يا سبحان الله. ماذا يحدث؟ ماذا يحدث؟ راك خسرت بهذه النتيجة. الناس اللي كانت تطبل والناس اللي كانت تقول انه رانا هايلين وتقول انجاز، كي تخسر بهذه الطريقة والمدرب يجوز à côté من الناحية التكتيكيه بهذه الطريقة، حبيت نعرف كيفاش ردة الفعل تاعكم. حبيت نعرف تزيدوا تخرجوا اليوم وتقولوا كل شيء رائع، الله غالب تلاقينا مع فريق قوي. والله غير حبيت نفهم. اليوم يزيدوا يخرجوا يقولوا كل شيء رائع، الله غالب، خرجنا مع فريق، ولا تحصلوها في les joueurs، تحصلوها في les joueurs تاني، تحصلوها في les joueurs، لانه حصلوها في les joueurs. كانوا يقولوا انه les joueurs اللي يتحملوا المسؤوليه، قالوا les joueurs اللي ما طبقوش تعليمات المدرب. شكون اللي ما طبقش اليوم؟ المدرب كي يدخل بلا avant-centre، معليش تقول لي ما عندكش، ما عندكش، OK معليش، ما كاش، بصح même لو كان بن بوعلي ما يدخلش لانه عنده قويري déjà، كان قادر يدخل قويري. قويري الله غالب، الا ما عندكش قويري دير قويري، على الاقل تعطي له تعليمات، تروح عند قويري: يا قويري ما تخرجليش من la surface de réparation، حدك حد 20 متر، حدك حد تفوت la surface de réparation ب 20 متر وتريح تدور لهم تم تهبلهم. تعطي له تعليمات انت المدرب. تزيدوا تخرجوا اليوم وتقولوا الله غالب اللاعبين اللي ما طبقوش التعليمات. رانا نستناو اللاعبين اللي ما طبقوش التعليمات. المدرب رائع، قدمنا مباراة سوبر. هل اليوم قدمنا مباراة سوبر؟ اليوم وش راح تقولوا تاني؟ وش راح تقولوا؟ تزيدوا تاني تطبلون لما يحدث؟ لا لا لا، رانا نهضروا كرة قدم، ما رانا نمسوا الاشخاص، ما رانا نقيسوا الاشخاص. اليوم كارثة تكتيكية، اليوم كارثة تكتيكية تاع المدرب. اليوم دخل المدرب حتى مدان لو يحلل في l'ENTV. من فضلكم اللي شاف الماتش في l'ENTV قول لي، parce que انا كنت درت واحد deux chaînes واقيل وانا نشوف في الماتش. مدان هو اللي كان في l'ENTV اللي يحلل مع المعلق. مدان قال لهم في l'ENTV انه المدرب غلط في التشكيله. مدان تاني راهو contre. سليماني كي قال راهو contre. مدان contre، سليماني contre. يرحم بابكم، من فضلكم من فضلكم فهموني فهموني فهموني، قولوا لي وش كاين. سليماني ما يعرفش، مهدي مدحي الاحسن ما يعرفش، شكون تاني؟ شكون اللي تاني فتحوا النار؟ لا نقولوا انتقدوا المدرب، لا ماشي بهذه الطريقه. داخل بربعه، la défense تاعك فيها مشكل ما بدلتهاش، موندي فيه مشكل ما بدلتوش، داير l'encombrement في الوسط. مازا تخبى، مازا اليوم ما كاش. مازا علاه؟ parce que مازا اللي normalement هو يكون trequartista يلعب وحده تعطي له la liberté، اليوم غميتو مازا، مازا غميتو، مازا ما لقاش وين يلعب. مازا شاف ما كاش، مازا ما كاش وين يلعب اليوم، مازا ما كاش ما كاش. ها هو المدرب اللي جددنا له العقد قبل كاس العالم، ها هو المدرب. لو كان ما جددش العقد اليوم فلاديمير بيتكوفيتش قبل كاس العالم، اليوم نقعد نحاسبه، نشوف انه دار مجزرة تكتيكيه. شحال من تشكيله غيرها؟ دخل بتشكيله مع الارجنتين، تشكيله اخرى مع الاردن، تشكيله اخرى مع النمسا، وتشكيله اخرى او c'est في Coupe du monde، c'est في Coupe du monde. سبحان الله، على بالك بلي عندك مشكل، عندك مشكل في الخط الامامي. بغداد بونجاح، علاش بغداد بونجاح ما يجيش؟ هذه هي النتيجة كي تروح لكأس العالم بلا مهاجم رأس حربة. هذه هي النتيجة كي تروح تلعب كأس العالم بلا رأس حربة. هاو تبليسالك، دخل رأس حربة صريح، عدل لك النتيجة مع الأردن. تبليسة قاعد تحاصل. هذه يتحمل مسؤوليتها المدرب، يتحمل مسؤوليتها le staff اللي راهو مع المدرب اللي ما نعرفوش راه يدير. est-ce que كاين محلل فيديو؟ كاين واحد يروح عنده يقول له يا بيتكوفيتش لا رانا غالطين، la Suisse تلعب ب4-4-2، هذه الخطة ما راحش تنفع، يخليك تدور بالون، احتفاظ بالكرة سلبي stérile، وتريح الدور وحدك، يضربك يروح لك في العمق يضربك. ماندي علاش ما يتنحاش؟ مانيش فاهم انا الامور في المنتخب الوطني. ماندي علاش ما يتنحاش؟ هل الصعيب تروح عند ماندي تقول له ماندي basta c'est bon، يلعب شرقي ولا تروح يلعب بالعيد؟ واش راهو يديروا بالعيد؟ واش راهو يدير شرقي؟ دخلنا 10 دقائق شدينا ال ballon، OK، طب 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 طب، خلاك قاعد يشوف نقطة الضعف تاعك. فاق انه اولا افضل لاعب تاعك اللي كان تشاكا مطالب بالحراسة تاعو، انت وحدك بطريقة غير مباشرة اليمينيتو. بلا ما يعسوا تشاكا وبلا ما يعسوا حتى واحد. مازا بهذه الطريقه، بهذه اللخبطة اللي صارت في خط وسط الميدان، نحيت مازا، نحيته. زيد الادوار اللي اعطيتها لبن طالب واعطيتها ايضا الزروقي، هذوك الادوار زدت فرغت خط وسط الميدان تاعك، لانه طلبت من بالغالي يطلع وطلبت من ايت نوري يطلع، وعنده un certain زكريا على ال côté droit اللي غلق عليهم كامل زكريا على ال côté droit هنا. ومن بعد فرغت الوسط، الوسط تاعك فارغ، يطلعوا كامل. عوار اللي كان ربما في الربع ساعة الاخير هو اللي كان ينشط، كان يحاول، كان يسيي، كان يجوز، هو وحده اللي كان ينشط. شيء اليوم بدلت له منصب out، بدلت طريقه لعب كلها، بدلت فريق كله اليوم في هذه المباراة. غير معقول وغير مقبول في هذا المستوى. احنا ما عندنا حتى حاجة، ننتقد انتقاد إيجابي، نقد بناء، باش نفهموا الخلل وين راه، لانه كي تخرج من كاس افريقيا امام نيجيريا بتلك الطريقة وبلا مهاجم، سبحان الله راح عاودها. ايها الناس تعرف، الناس كامل تعرف بالون، والله العظيم غير الناس كامل تعرف بالون. الناس كي شافت التشكيله بدات تشوف ياه بلا مهاجم كيما مباراة نيجيريا. الناس ما تعرفش بالون، الناس ما تعرفش بالون. اقسم بالله غير دخل بنفس الطريقة تاع نيجيريا، تبدلت حاجه. اذكياء في اوروبا، خلاك تشد البالون، خلاك كيما النمسا، النمسا خلاتك تشد، بصح كي تنفح لها تطلع تضربك تضربك. خلاتك اذكياء tactique مهاربين هما، خلاك تشد البالون، على بالو بلي تشد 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 تشد، تفتح له هذاك يروح هذاك، راك رايح داير encombrement في القدام، الوسط تاعك تفرغو راح يضربك. ومن بعد واش يصرى؟ يصرى un contre un بينك بين l'adversaire وبين ال défenseur تاعك. défenseur تاعك ناقص، بن سبعيني ما راهوش بن سبعيني، وماندي ما راهوش ماندي، الله غالب مع un joueur وقريب سلكنا لهم ثلاثة واربعة، سلكنا لهم ثلاثة واربعة. المشكل ما كانتش فيه ردة فعل. انا هاي الحاجة اللي غاضتني، الحاجة اللي غاضتني ما عندناش ردة فعل وما درناش ردة فعل في شوط المدربين اللي موالفين نقولوا. انا قلت لكم مع الاردن انه انا هضرت بصراحة، قلت لكم ماهوش coaching، كاين اخطاء في بداية المباراة راهو يديرها في اختيار التشكيلة واختيار اللاعبين. راكو شافيين واش قلت ولا لا؟ راكو شافيين؟ لا coaching ولا هم يحزنون، كاين اخطاء في التشكيلة راهو يدير فيها، ومن بعد مع منتخبات اقل مستوى كيما الاردن تقدر تدور عليهم، تقدر تدور عليهم. هادو aucune réaction، فرصة واحدة ما درناهاش. علاه؟ لانه هاد المنتخبات كي يغلق لك tactiquement يقراك، c'est bon. واش كنت، سبحان الله، واش كنت نقول؟ كنت نقول لكم مع منتخب هذه بعد الاردن، كنت نقول لكم مع منتخبات اخرى والله ما تدور deuxième mi-temps. قلتها لكم الا ما قلتها لكمش؟ قلت لكم هذا ولا ما قلت لكمش؟ مع منتخبات ماشي الاردن ما تدورش عليهم deuxième mi-temps، مستحيل تدور عليهم deuxième mi-temps. منتخبات اللي vraiment منتخب، ماناش نقولوا ال top level، لا، رانا نقولوا منتخب مليح، منتخب مليح مستحيل تدور عليه deuxième mi-temps، parce que خلاص قراك، يغلق لك، c'est bon. بدل الخطة ولا ما تبدلش. قويري كي يدخل حسينا بلي يدخل قويري، اول لمسه تاعو بعد صرا بدا 2 minutes 3 minutes لقيتو الفوق يلعب شغل arrière gauche. هاوليك هاو كي هضرنا على قويري ما راهوش يلعب في la surface de réparation. كيفاش حنا نشوفوا هاد الامور وهما ما يشوفوهمش؟ انا ما رانيش فاهم. est-ce que حنا كاعلاميين كمتتبع، ماشي كامل، لا، كاين اللي كانوا يطبلوا، ما باش اليوم يزيدوا يحصلوها في les joueurs. اليوم يدخلوا، اليوم يقولوا لكم la faute تاع ماندي هو خسرنا، alors que non، هذوك ال10 دقائق كان مخليك لعب بالون، كان مخليك طط طط، كان يقرا فيك، parce que دخلت له بطريقة ما كانش دايرها في بالو، كان يستنى 4 2 3 1 تاعك. كي دخلت له نحيت له راس حربه، لقاو روحهم وحدهم في la défense، ما كاش شكون يعسو وشكون. ومن بعد كاين surnombre في خط وسط الميدان الهجومي، بداو يقراو حساباتهم la Suisse. la Suisse ماشي جايحين، ماشي جايحين، بداو يشوفوا hop hop hop، OK عندهم هذا، هذا وي avancer بالغاليه ويطلع من الهيه، راهو يكوفريه زروقي، وايت نوري كي يطلع يكوفريه الاخر، OK معناتها الخلل تاعهم. طب بداو يلعبوا على les contres. وبعد deuxième mi-temps واش صرا؟ deuxième mi-temps بداو يضغطوا علينا الفوق. شوف سبحان الله، ركزوا ركزوا معايا من فضلكم، ركزوا معايا من فضلكم. première mi-temps. كي ما كانوش عارفين في ال10 دقائق الاولين قبل ما ماركيو كيفاش نلعبوا، كي ما كانوش عارفين خلاوك تشد بالون، طب طب طب، تحكم. معليش راك تدور، حنا فرحنا، اوه راهم يلعبوا شغل بارسا. كي فاق لك الثغرة وين ضربك، ومن بعد كي ضربك but، parce que انت لو كان صح تلعب بهذيك الطريقة ولو كان هذاك هو اللعب تاعنا، ما يسجلوا لنا هدف نقعدوا ونسجلوا لهم. غير سجلوا لنا تلفت لهم كاع. سجلوا لنا، هذوك ال10 دقائق اللي شفناهم ما زدناش شفناهم. مش معناتها هما اللي خلاونا، معناتها بدينا، كي بدينا مليح ب10 دقائق، شغل راك تشوف هذيك شغل النشوة تاع بدا الماتش هكذاك هكذاك، وبعد ça y est غير ماركاونا خلاص. deuxième mi-temps واش قال لهم ياكين؟ قال لهم بريسيوهم يطلقوا البالون، راهم شادين parce que حنا خليناهم. واش صرا deuxième mi-temps؟ دخلوا يضغطوا علينا. deuxième mi-temps داروا لنا pression، ماركاو لنا غير مع الدخله، خلاص التما قتل الماتش، قتل الماتش. بدا deuxième mi-temps ماركاو لنا ال but، قتلوا لنا الماتش، ça y est، parce que داروا لنا pression. قرانا، شوف كي قرانا على بالو كيفاش نلعبوا، وزاد دخلوا بنفس، شوف يخا، نفس الغلطة تاع مباراة نيجيريا. normalement شوف، normalement قبل ما يخلص الشوط الاول يدير تغيير تكتيكي، يدخل قويري ويخرج الاخر ويدخل les ailes. normalement قبل ما يخلص الشوط الاول، راني مليح على بالي مليح واش راني نقول لكم، قبل ما يخلص الشوط الاول يدير les changements، ومن بعد الا خلص الشوط الاول ما دارهمش يديرهم مع بداية الشوط الثاني. نفس سيناريو مباراة نيجيريا، نفس سيناريو مباراة نيجيريا تعاود اليوم مع سويسرا، نفس السيناريو copier coller كيف كيف. les changements كان لازم ينداروا مع بداية الشوط الثاني، ما دارهمش، hop دينا but. كيما فيكتور اوزيمان، وقتاش ضربنا فيكتور اوزيمان؟ فيكتور اوزيمان ما بدلش، طب روح ماركانا الاول، خلاص الماتش لنيجيريا، طب زادوا لنا ال deuxième. وبعد واش دار؟ دخل بغداد بونجاح. بغداد بونجاح كي تقلق، les joueurs راهم يعرفوا، les joueurs راهم يعرفوا. بعد الماتش قال لهم تكتيكيا ما كناش ملاح. بغداد بونجاح bye bye l'équipe nationale، bye bye l'équipe nationale بغداد بونجاح، بسبب انتقاده للمدرب من الناحية التكتيكيه. خلاص c'est bon. وبعد كل واحد واش قال لك، واحد قال لك يحتج على الحكم، واحد قال لك ما خمس مع اصحابه، واحد قال لك ما نعرف. يا سبحان الله، بالله عليكم، بالله عليكم، نفس سيناريو مباراة نيجيريا تعاود اليوم امام سويسرا، نفس السيناريو، نفس السيناريو. داخلين بلا مهاجم، داخلين بلا مهاجم اللي هفاتوا ال10 دقائق الاولى اللي لعبناها لا يفقه شيئا في كرة القدم. اللي راهو داير في باله انه ماندي هو اللي تسبب بالكارثه وكنا ملاح لا يفقه. même ما ماركالوش تاع ماندي، راحين يماركولنا وحنا ما نسجلوش، ما نسجلوش parce que ما عندكش مهاجم. عندك اللاعبين تاع وسط الميدان يديروا اللعب، ما يماركيوش، مستحيل ما يماركيوش. يديروا اللعب بصح ما يماركيش، مستحيل تسجل بهذيك الطريقة، مستحيل تسجل بهذيك الطريقة، من المستحيل. ومن بعد les changements تاع deuxième mi-temps خلاص غلق عليك، بدل ولا قعد. même اللاعبين ما ولاوش يفهموا، même اللاعبين خلاص ولا راهم تائهين فوق ارضية الميدان، كانوا تائهين فوق ارضية الميدان. والله ما على بالهم كامل واش كاين، ما على بالهمش، يجريوا برك اليوم، يجريوا برك، لانه المنافس قراك تكتيكيا 10 دقائق، قرات قراك. بدلت التكتيك، انت تقول اوه بدل تكتيك c'est bon، 10 دقائق كانت كافيه للمنتخب السويسري باش يضربك. قراك c'est bon خلاص، 10 دقائق خلاص c'est bon، 10 دقائق خلاص. انا حبيت نولي المازا، والله العلي العظيم الناس اللي عندها joueur كيما مازا تزيد تبني عليه. شوف الناس اللي تخمم تبني على واحد fantaisiste كيما مازا، مازا تبني عليه، مازا تبني عليه، مازا، مازا تبني عليه، مازا دير عليه اللعب، مازا هو اللي تقول له انت نبني عليك وانت هو المايسترو تاع l'équipe وانت اللي لازم تقودنا وانت اللي لازم تلعب. هذا هو مازا. سبحان الله، سبحان الله، مازا تبني عليه، ماشي مازا تغمو، ماشي تغلق عليه. مازا ما زادش بان مسكين، شغل ما لعبش اليوم مازا. عباك قاعد انا والله العلي العظيم غير بالدهشه دهشت. ويقول لك اللاعبين اللي ما طبقوش التعليمات، او لاعبين ما طبقوش التعليمات. كاين ناس قال لك la Suisse لعب 4 2 3 1، كي يشوفوا هذوك، كي يشوفوا الرسم التكتيكي تاع المواقع. هذاك كيما الفيفا اليوم داروا 4 2 3 1 الجزائر وداروا 4 2 3 1 la Suisse. كيلعبوا 4 2 3 1، 4 2 3، يلعبوا 4 4 2، يلعبوا ب 4 4 2. مانزامبي امبولو يتكروازا وهذا يدوموندي، هذا يروح موراه ويديروا لك كارثة للقدام. ال jeu تاعهم بزاف simple simple simple، بزاف simple بزاف. باين لعبهم، يطيحوا مع équipe تغلق عليهم tactiquement يربحوهم. مدرب فقط يكون مليح شوية من الناحية التكتيكيه يلعب لهم ويغلق لهم ويربحهم يربحهم. سبحان، مانيش حامل. الحاجة اللي ما فهمتهاش c'est que الامور التكتيكيه اللي هضرنا عليها كامل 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 صرات. سبحان الله، حنا نشوفوا امور ما يشوفوهاش هما. اين هو محلل الفيديو؟ اين هو محلل الفيديو؟